دارایی‌های رجب‌علی عادینایف رهبر شرکت امید 88 در ولایت سوخت که با قرار دادگاه میبایست فروخته میشدند به حساب دولت خواهند گذشت. مسئولان اداره خدمات اجرا میگویند نقطه‌های سوزشواری و دیگر اموال رجب‌علی عادینایف به فروش نرفتند. ҳангоми эълон кардани музоҳидаҳои оммавӣ ягон харидорро пайдо нашуд. айни замон ози қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон қабул гардидааст. рӯзои наздик аз тарафи намояндаи мо бо дар ҳамбастагӣ бо намояндагони кумитаи сармоягузорӣ ва идораи амволи давлатӣ ва якчанд дигар мақомотҳо гурӯҳи корӣ ташкил карда шуда буд, рафта ҳамон додугирифти ҳамин санадҳои тартиб додан айни замон ҳамин ба манфиати давлат гузаронда мешавад. ماه دکبر سال 2018 مسئولیت فروش دارایی‌های شرکت امید 88 به مبلغ بیشتر از 30 میلیون سومانی در حدود ولایت سوخت به دوش اداره خدمات اجرا گذاشته شده بود. طول این سالها با فروش دو نقطه سوزشواری توانستند 5 میلیون سومانی را به بودجه کشور وارد کنند. حالا دارایی‌های باقی مانده شرکت در شمال کشور که همکنون باید دولتی گردند بیشتر از 25 میلیون سومانی برآورد شدند. нуқтаи сӯзишворие ки дар шаҳри гӯстон қарор дорад 1 миллион 800 арзишаш, нуқтаи сӯзишворие ки дар ноҳияи ҷаббора сув дар ҳамин шоҳроҳи хуҷанд-душанбе чаноб қарор дорад 2 миллион 100 сомонӣ арзиш муайян карда шудааст. нуқтаи сӯзишворӣ дар ноҳияи спитамен 1 миллион 800, нуқтаи нефтобаза, нуқтаи нигаҳдошти сӯзишворӣ 15 миллион 600 طبقی نرخ‌گذاری مقرر کرده شد. رجب‌علی عادینایف رهبر شرکت امید 88 شخصی که از تجارت خیابانی تا به رهبری شرکت بزرگ فروش سوزشواری در تاجیکستان رسیده ولی بعداً به 28 سال زندان محکوم شده بود، 7 اپریل در بیمارستان یاری تجلی درگذشت. او 61 سال داشت. پرونده عادینایف سال 2017 زمان آغاز شد که امامعلی رحمان پرزیدنت تاجیکستان در یک جلسه از او برای برنگردانیدن 170 میلیون سومانی قرض دولت سخت تنقید کرد. یک سال پیش رهبر خدمات اجرایی تاجیکستان گفته بود برای جبران ضرر مادی از حساب رجب‌علی عادینایف به نیروگاه راخون بیش از 42 میلیون سومانی ستانیده شده است. به قول آنها بیش از 114 میلیون سومانی دیگر باقی مانده و برای رویانیدن این مقدار مبلغ تمام چاره ها دیده می شود. پرونده مالک شرکت امید 88 مهر مخفی گرفته است و وکیلان دفاع با مطبوعات صحبت نمی کنند. شرکت امید 88 از سال 2006 در بازار سوخت تاجیکستان وارد شد و به گفته رهبرش بیش از 2 میلیارد سومانی به بودجه دولت انداز سپرده است. این شرکت تا زمان قطع فعالیتش بیش از 500 کارگر داشت. درباره شخصیت و فعالیت و پروندهش نظرها یکسان نیست. مقامات عادینایف را شخصی مینامند که مال و ملک دولت را تصرف کرد. نزدیکانش او را قربانی رقابت‌های ناسالم تجارتی میشناسند. ولی تلاش‌های بازنگری پرونده او نتیجه ندادند. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند.